کرو، جیڑھا بندہ اللہ دے نبی دی تابعداری کرے، اللہ کریم اوندے نال محبت کریندے۔ کیا ہے؟ ونڄ بھائی۔ ہاں، ونڄ۔ ویل ݙیوݨ آیا۔ شادی دے موقع تے نٹ تے میراثی دے اتے ہی ویل تے مولوی دے اتوں ہی ویل۔ پتہ نہیں کݙاں سدھرسو۔ عجیب بندے ہن، اللہ دی قسم ہے، اوں بھرا دی محبت ہے، میں سلام پیش کرنا، لیکن یار کجھ انگل انگوٹھے دا فرق رکھیا کرو۔ اساں منگی ہے تہاݙے کے ویل؟ ہک جاہل شراب پی کے جلے ساݙے در تے ٻیٹھا ہوندے بھونکدا، اوندے اتوں ہی ویل، قرآن سݨاوݨ والے دے اتوں ہی ویل۔ پتہ نہیں کݙاں سدھرسوں۔ کوئی انگل انگوٹھے دا فرق رکھو یار، کوئی لیدر شیدر پواؤ، اپݨے بریکاں لواؤ۔ توہین ہے قرآن دی اور توہین ہے قرآن والے دی، یاد رکھے۔ میں اللہ کنے جزا دی امید رکھداں اور میں تڑپ رکھی ٻیٹھاں کہ میݙے کہیں بھرا کوں اگر کوئی ڳالھ سمجھ آ ونڄے تے پروگرام سجایا ہے، نہ سمجھ آئی تے تاں وی سجایا ہے۔ یاد رکھے، ڳالھ ساری نیت دی ہوندی ہے۔ میں جیڑھی ہک لائن تہاکوں سمجھاوݨ چاہندا نا، اوکوں سمجھو۔ میں تہاݙے وسیب دا ہاں، کوئی میں دور چوں کائنی آیا ٻیٹھا۔ تہاݙے رسمیں کوں، تہاݙے رواجیں کوں، تہاݙے انداز زندگی کوں بخوبی ڄاݨداں۔ لیکن تھوڑا جیہاں میں مہمان ہاں تیݙا، میݙی قدر کر۔ قدر اے ہے کہ میݙی ڳالھ چا سݨ، بس اے تیݙی قدر ہے۔ پاݨی ٹکر میݙے اپݨے گھر دے۔ میں ہݨ جیڑھی ڳالھ ٻیٹھا کرنا، ایکوں مسلمان نہیں آہدے۔ میݙے نبی سئیں تقریر کریندے ہن، طائف والے پتھر مریندے ہن۔ میں تقریر کراں، توں میݙے سر توں ویل گھولیں۔ ایندا مطلب ہے ول کوئی فرق نہ رہیا، تیکوں سمجھ نہیں پئی آندی۔ اڄ دے بعد خیال کیتا کرو، پیسے کوں، اللہ دی نعمت کوں اچھلیندے ہو، ضائع کریندے ہو، پیریں تلے پیا ہوندے۔ اللہ دے بندے، انہاں غریباں کے پچھے وے، پیسے دی وجہ توں جیڑھے اپݨی دھی بھیݨ کوں نہیں پرنا سڳدے، جنہاں دے گھر کھاوݨ دی کشے کائنی، اساں پیسے سٹیندے ہیں۔ ساݙے علاقے دا ٹرینڈ ہے، بس رواج ہے۔ نہ میرا بھرا، ایں نہ کیتا کرو، خیال کیتا کرو، ناراضی بالکل نہ تھیوے۔ پیسے اپݨے قابو رکھو، اپݨی جیب وچ رکھو، مہنگائی ہے، اپݨے ٻالیں ٻچیں تے خرچ کرو۔ قرآن کریم دی آیت کریمہ، تہاݙی اکھ کے میکوں پتہ لڳسی کہ تساں میݙی بات دو دھیان کیتی ٻیٹھے ہو یا کائنا۔ تہاݙی اکھ کے پتہ لڳسی۔ تساں تلے سر مار ٻہو، سڄے کھٻے ݙیکھو، اٹھو ودے، ٹرو ودے، پھرو ودے، سمجھو ول تساں ناراض تھئے ٻیٹھے ہو۔